السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب، مرچی ماحول ءَ ما چارگا ایں مئے کہ قبرستان ءَ ما رویں، میت آرگ بی، جنازہ ءِ واسطہ اودا مردم اوشتاتگاں یا جنازہ ءِ انتظار ءَ، قبر تیار نہ ایں۔ اور لہتے مردم ٹولی ٹولی بنائینی نندی، غیبت کاں، مذاق کاں، کندگیں، سگریٹیں، تمباکیں، و یا کہ میت ءَ دفن کنگ ٹیم با یا میت ءِ دفن کنگ ءَ رند آئی ءَ بار دیگاں، ایدگہ نشتگاں دیوان آیاں، یا کہ سے چکمیں ہاک ءِ ریچگ ٹیم ءَ ہم سگریٹ دپائیں، تمباک دپائیں، ایشاں قرآن و حدیث ءِ روشنی ءَ تو چے پیغام دیگ لوٹ ئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یک عظیمیں و مزنیں سوالے نیمگا واجہ مارا توجہ دا۔ و یقیناً مرچی ما باندا وتی معاشرے توکا گندیں کہ میت مارا گونیں قبرستان ءَ رویں، آئی آخری آرامگاہ مارا ایر کنگا ایں۔ جی۔ و آئی آخرت ءِ سفر چمدا بندات ایں۔ جی۔ چونکہ پیغمبر فرمائنت، انسان ءِ اولی منزل کہ استیں قبر ایں۔ قبر ءِ معاملات آئی آسان بوتہ، دیم معاملات اللہ پاک آسان کن۔ تو انسان ءِ منزل، انسان ءِ قیامت یعنی شروع بو، آ مو وہدی کہ۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ قبرستان ءَ زیارت بکنے، پرچہ کہ شمارا تذکر الآخرہ، شمارا آخرت ءِ یاد دہانی ءَ دلائیناں، پرچہ کہ تئی عزیز، تئی رشتہ دار، تئی برات، تئی عزیز درا ہمے قبرستان ءَ کل ایں۔ زی زندگ بوتہ، مرچی قبرستان ءَ ایں۔ و تو قبرستان ءَ کائے و چارے، ترا آخرت یاد کے۔ تو دنیا چہ بے رغبت بے، آخرت ءِ تیاری ءَ کنے۔ و قبرستان ءَ ما کائیں و پدا کندگائیں، پدا دنیائی معاملاتانی سرا گپ جنگائیں، گویا کہ مئے کرا دگہ ٹیم نی، ہمے واسطہ کائیں قبرستان ءَ، بلکیں لہتینی نیت ہمیش کہ ما قبرستان ءَ وجہ کایاں، پرسا کایاں، فلاں مردماں من گنداں، ملاقات منی بی، گپ و تران بی، اے نیت نی کہ من ثواب اجر برسی، اے نیت نی کہ من کہ تعزیت ءَ بیایاں آرا یعنی ما اجر و ثواب برسی منا، آئی دومی مسلمان حق ادا بی، انا، بلکہ منی نیت کہ من چار مردم گنداں، مردم گوشاں فلانی اتکا، منی جنازہ اتکا۔ پرچا جنازہ ہمے واسطہ رسمن کہ سگریٹ کشی، گپ جاں، دیوان کن، مجلس کن، و نعوذ باللہ من ذالک کشا نشتہ، ٹولی ٹولی مردم نشتگاں، سگریٹ کشگیں، تمباک ورگیں، گناہ کاراں، عظیمیں گناہ، غیبت کنگیں، دروگ بندگیں، گپ جنگیں۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وہدے کہ میت قبر کنگ فرمائیں کہ آئیے ثابت قدمی واسطہ دعا بلوٹے، انہ الآن یسأل، ہمو جست کنگ بی، من ربک، ما دینک، من نبیک، کہ تئی رب کئے ایں، تئی دین چی ایں، تئی نبی کئے ایں؟ ہر جست کنگ بی۔ پیغمبر فرمائیں، آئی تثبیت واسطہ، ثابت قدمی واسطہ دعا بلوٹے، تاکہ آئی آخرت منزل آسان بہ بی۔ و ما نشتگیں گپ جنگائیں، ما نشتگیں دیوان کنگائیں۔ ہمے وڑا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بابت کہ یک مردمی جنازہ دیست و کندگا لگے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ تو آیا جنازہ سرا کندگائے؟ من اللہ قسم کہ تئی گوما گپ نہ جناں ہچبر کہ تو اے وڑیں کارے کنگائے۔ مرچی ما نشتہ جنازانی سرا کندگائیں، تبصرہ کنگائیں، دیوان مجلس کنگائیں، گناہ کار کنگائیں، لہذا اے مئے واسطہ اے شرف نہیں کہ ما اے وڑ بکنیں، بلکہ ما، مئے شان ہمیشہ باید ما بگریتیں، مئے چماں چہ ارس برتکیں، پرچہ کہ مئے دل سخت آں، ما دنیا ءِ لذت و وشی ءِ توکا ہمے اندازہ کپتگیں، 10 و 5 میت بیار مرچی کل کنگا بو، بلے انگا کندگائیں مخلوق۔ چہ آخرت ءَ بے خبر ایں، نہ گوشے اے واجکار باندے آکانی توکا آئیگی، ہمے نیتا ما مرچی بایدیں اے وڑیں کاراں چہ وترا بداریں، تعزیت یاروں ہمے وڑا، پرس یاروں ہمے وڑا، دیوان و مجلس مکنیں، بلکیں آخرت ءِ فکرا بکنیں۔ جی۔ بلکیں آرا اذیت مدیں، پرچہ کہ اے میت یک وتی گونیں، پتے گونیں، براتے گونیں، آ گریوگاں وتی میت ءَ کل کنگا، من تو پشتا نشتہ کندگاں، آئی دلے توکا چی گوزی؟ آرا ایذا دیگا من تو، میت آرا ایذا دیگا، میت وارثاں ایذا دیگا۔ باندا منی وتی براتی، منی وتی پتی، یا کہ منی وتی جند باندا میت منا وترا چار مردم آئی کوپگ دنت و کاری، چار مردم منی وتی سرا بکندی، گڑا منی وتی سرا باندا چی گوزی؟ و دومی ہم مسلمانے، آئی ایذا ہم مدیں، آئی تکلیف ہم مدیں، و اے چیزاں اسلام توکا جائز ہم نہ۔ اے منی وتی یعنی ثبوت و دلیل کہ منی وتی دل کمزوراں، منی وتی ایمان کمزوری۔ و اللہ کرے کہ مارا شمارا عمل کنگے توفیق بدن۔ وما علینا الا البلاغ۔